ہاں جی، السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں منصور جٹ، نال عمران مغل۔ سرکار اساں دوئی چڑھیا بخار، اچانک بخار ہوئی گیا۔ جا عرس کھادا ہے، اساں چڑھی گیا بخار۔ نہ اتھا کوئی روٹی نا پچھنے آلا، نہ پانی نا پچھنے آلا، نہ دوائی نا پچھنے آلا۔ تے بلیاں دو ہن جناب، او تنگ کرنیاں، لوندراں ماری رہیاں۔ اگر کوئی بندہ ہے آس پاس ویڈیو تکی رہیا ہے، جناب روٹی پانی دئی جو، تے دوائی وی نال دئی جو۔ کیا حال ہے ناظرین؟ تے جناب بخار چڑھیا، دو کہ اچانک، دھپے لیٹے آں، تک سویا دھپے لیٹے آں، پراپر اک پرانی یاداں نال۔ ہاں جی مرشد، کیا ہویا؟ او بخار ہوئی گیا اچانک؟ ہاں، بخار چڑھی گیا تے گلا خراب ہوئی گیا۔ گلا خراب ہے تے اور بخار ہے؟ ہاں۔ گولیاں کھادیاں نے کونی؟ گولیاں کھادیاں دو۔ ہاں ہاں۔ تے اے بلیاں بہت تنگ کرنیاں، تے سویا بلیاں پھری دیاں، بہت تنگ کری دیاں۔ بلیاں وی بہت تنگ کرنیاں تے اے بلیاں وی بہت تنگ کرنیاں تے کیا ہوسی ہن؟ روٹی منگنی ہے۔ تے کیا اگر کوئی بندہ تکی رہیا ویڈیو تے اسی کیا بانے ہو؟ آنڈ گمانڈ۔ آنڈ گمانڈ تکسی ہے۔ پہلے میں بخار ہونا ہونا سی نا، کھٹے پر ہر چیز ملنی ہونی سی جناب، ہر چیز۔ تے او جناب گھر کوئی نہیں۔ او تکو جی لگے ہوئے تالے، سب یو کے چلے گئے۔ تے ہن سرکار اساں کی آپوں جناب تکنے سو لیٹے آں دھپے۔ ہن اساں وی او تکی رہے، مطلب کوئی پچھے۔ ہاں جی، بالکل جناب جی، میں تے نہائی دھوئی جناب، مسے مسے جاگیاں۔ دن تکنے سو بالکل ختم ہوئی گیا۔ ہن جانے آں ناظرین، ہن جلنے آں جناب، جیڑھی شی دوائی نے روٹی کھانے آں۔ جناب جی، اٹھو جی۔ اٹھو۔ اٹھو نالے، کل دوائی نہیں سی، کوئی فرق پیا گولیاں نال؟ او کوئی نہیں فرق پیا جی۔ اٹھو ہن۔ او اثر کرنی ہے۔ انڈے کھوالنے تساں کوئی، تے دوائی نویں گھننے آں، تے بلیاں تے کوئی کھائی اٹھنے ملوں۔ بلیاں کھانیاں۔ اٹھو جی، اٹھو، کھڑن تے لپڑو۔ چلو، شام ہوئی گیا، میں تاں تیار ہوئی گیا، تساں نہائی دھوئی تے۔ تساں پکھیاں جی نہاتے ہو۔ بس جی، تھکاوٹ بہت زیادہ سی۔ تکو نا جی، سب اٹھے، کھڑن تے لپڑساں۔ او ننگا کیوں پھرنے ہو جی؟ ننگا نہ پھرو۔ جتیاں لو۔ کھڑن تے اتھے سیسو یا پار سیسو اج؟ پار نہ سینے۔ اے تکو جناب جی، کھٹ شٹ پوڑن گے، پھر جلنے آں جری، اتھے روٹی کھانے آں، نالے انڈے تساں کھوالنے آں۔ انڈے۔ کیا حال ہے؟ تکو جی، اگر کسے بخار ہونا تاں دیسی جناب نسخہ دسو، دیسی کیا سسٹم ہونا۔ اے کھٹ اندر کھڑی۔ آئے ہائے ہائے۔ ایک دیہاڑی دھپے ستے سن۔ توں شام پئی گئی ہے۔ پھرو جی۔ رکھن گیا۔ بعد ہی مڑی بناساں قہوہ۔ تے نیمبو لئی تے رکھی جانا۔ مڑساں جلے دوائی گھنی جناب۔ دوائی ہندی سی، فرق نہیں پیا۔ ہن جناب نیمبو۔ ہن اتھوں جناب نیمبو شیمبو، اے نیمبو جے لاساں، کیونکہ دوائی انساں، اس تو بعد پھر تساں پتہ کہ قہوہ بنائی پیساں۔ ایک دو نیمبو لانے آں۔ اک ہی نیمبو میں ٹھیک رہسی، زیادہ کوڑا نہ ہوئی جائے۔ تکو جی نیمبو وی ٹھیک ٹھاک ہوئی گئے۔ باقی کنکاں تکو، شام نا ٹائم ہے بالکل۔ اساں ہن جلنا بازار، کنکاں ٹھیک ہوئی گیاں، اس طرح دھند پئی ہوئی ہے۔ صحت خراب ہوئی ہے اج۔ ہاں۔ تے اج انڈے کھاواں گے سب نے۔ پجی آں استاد نے کول۔ اے آلو کیاں ہن کری دیو؟ تے چپس بناساں نا۔ اے راتی؟ نہ ہن، راتی۔ اچھا۔ کیاں؟ واہ جی واہ۔ تکو باقی انڈے، اساں دو گرم انڈے کری دیو۔ ناظرین، صحت خراب ہوئی گئی ہے۔ ٹھیک ہوئی گیا، گرم کری دینے آں۔ اے نہ گھیو جو نہ خراب ہوئی جائے۔ نہیں خراب ہونی۔ اے تکو جی، اساں نے اے سادے انڈے جڑے نا، اساں یار دیو کہ تیل والے انڈے جڑے نا، نہیں ٹھیک ہو۔ اس تو بعد دوائی ناظرین نی گھننے آں پھر۔ دو۔ ہاں ہاں۔ دو ہی ٹھیک نا؟ قہوہ کا اتھوں قہوہ نہیں لبنا۔ قہوہ پار ہو گیا، چاہ ہی ہے، قہوہ تے کون۔ چاہ، چاہ گھٹ لگ قہوہ نہیں۔ باقی تو کچھ۔ قہوہ ہوگا تو کم چلے گا۔ ہاں، کم ٹھیک ہوئی سی، کازو تو نزلہ تو کم پڑھنا سی۔ جناب، تساں کی اج مرغا کھوالیا جائے گا۔ نہ، ادھر آنے صحت خراب ہے نا مرغا۔ اے جناب، پوری یخنی چلا جی۔ یخنی؟ ہاں، یخنی۔ اے؟ یخنی چلا نا۔ مرغا صحت نہ خراب کرے۔ نہ، نہ۔ وہ سارا نزلہ زکام کھانسی سارا ختم ہوسی نا۔ اکا سارا ٹھیکہ مارو پھر۔ اکا ٹھیک ہے۔ انڈے بھی ہوندے، میں کاسی دے قہوہ دینا۔ قہوہ سپیشل دینا۔ قہوہ نہیں ہونا، سپیشل قہوہ۔ سبز۔ ہاں، بالکل۔ ٹاپاں۔ ہاں، چاچا، اگ سیکی رہے ہو؟ جی۔ سلام دیسو بھائی۔ بالکل، لالہ کبیر جی، میں تمہیں سلام دیاں۔ اللہ۔ ہاں۔ بالکل۔ ہاں۔ کیا باؤ لگے؟ اے سلام ہی ہے، دعا ہو ہن جائے۔ پجی گئے سن بھائی ہور سب۔ ہاں جی۔ او پجی گئے سن۔ اے لالا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، واہ۔ اے دیکھو جی، ٹاپاں پکی دیاں۔ اے ہن تک کی سن، پچھانے کی سن او؟ ہاں۔ ہاں۔ اچھا جی، سلام تے دعا ہی ہے، اتھا۔ بالکل۔ اے دیکھو جی استاد جی، جے اساں کتے ہویا نا بخار، بخار ہے برو، اے ہی چلسی۔ تے کوئی ٹماٹر شماٹر کتری رہے، آنے لگے تساں کی جناب۔ آنا سویرے لانے سا کڑی کو دے بندہ۔ کڑی نال ہے، ٹھیک ہے جی۔ ہاں ہاں۔ سویرے آلا ماریا، کوئی بندہ نہیں آیا۔ اساں تک آ گئے۔ واہ جی واہ۔ اے تے کوئی جی سرکار مرچاں پائی دے تے ٹماٹر۔ تے کیا دیسو تساں، کیا بنے ہو؟ اے جناب، او مرغا ہی دتا جائے۔ اچھا، مرغا ہی۔ یہ اگ پئی گئی ہے۔ اگ بھی گئی، اگ کی پینی ہے جی استاد جی اتھے؟ گھیو پایا۔ ہیں؟ گھیو پایا۔ اے تکو جی۔ ہائے چوڑی، نازین چوڑی لانا نا۔ ہوئے ہوئے، اگ پینی ہے تے۔ اے تاں کوئی سپیشل مرغا تیار کری رہے جناب، بخارے آلا۔ اے تکو جی، روٹی شوٹی ہوئی گئی ہے۔ مرغا، بخارا مرغا ٹھیک نہیں ہونا ویسے۔ ناظر صاحب، چوڑی؟ ہاں۔ ہیں؟ چوڑی کھاساں۔ چوڑی کھاسو؟ میں کھانا چوڑی۔ کیاں؟ اے تکو جی۔ بسم اللہ۔ روٹی کوسی کوسی تے مرغا کوسا۔ ہن کھانے آں، پھر مڑی انڈے کھاساں۔ اے تکو جی۔ اے کیا گولی ہے جی؟ یہ بخار نی گولی ہے، انفیکشن نی۔ ناظر صاحب۔ ناظر صاحب، میں تکو۔ اے دوائیاں جی نے۔ یہ کنیاں نے دوائیاں یا گولیاں؟ پراپر کھانیاں ہے۔ نہیں، یہ پراپر کوئی دسن، ترے ٹائم، دو ٹائم۔ کتنے ٹائم؟ ترے ٹائم، ایک صبح شام۔ اے لکھو اوپر جس نے۔ لکھو۔ اے بخار والی ہے؟ بخار واسطے۔ یہ چیسٹ انفیکشن واسطے۔ واہ جی واہ۔ اے تکی سکنے جی، اساں قہوہ گھر ہی بنائی رہے ہاں، کیونکہ ہوٹلے پر قہوہ اساں نہیں بنوایا۔ اساں سوچیا کہ سردی ہے، منڈیاں ہوا لگی جاسی، انڈا کھاساں تے گھر بناساں، کھائی تے بسترے بڑی جاساں، ہوا نہیں لگن گی۔ ہن قہوہ بننا، پھر نیمبو پاساں۔ اے تے قہوہ بنائی رہے ہاں، دیسی قہوہ۔ اے تکی سکنے نیمبو جیڑا اساں قہوہ بن گیا، قہوہ بنی گیا۔ نیمبو نہیں چھوڑنا ہن۔ زیادہ کوڑا نہ ہوئی جائے۔ دو ہی نیمبو چڑھے۔ اے تو کچھ قہوہ سارا نیمبو پئی ہے قہوے وچ، تو اور انڈے۔ ہاں مرشد۔ اے کیا ہوندا ہے؟ اے انڈے دا قہوہ آ، نیمبو پیا وچ۔ اچھا، اچھا، چو کپ۔ تے انڈا کھانا ہے پراپر، مڑی دوائی کھانی ہے پراپر، ٹھیک ہے؟ بہت شکریہ سارا، سب نے سب۔ اج لائف وچ نہیں صحیح جانا، ٹھیک ہے؟ اج صحت خراب ہوئی ہے جی، دادے۔ بالکل صحیح جانا، آ تو۔ بہت شکریہ سارا، انڈا دینے۔ اوکے۔